السلام عليكم أخيات وصديقاتي الكريمة مامي عاشو قادرتا وعاشي إلياس زوجتي محمد مجروغو قادرتا أني إلياس لواية محمد شيخ وجراء قادرتا أني إلياس ها الله أكبر هيا بو يا أدمو بشيء هاي مسوك تاع أيها هاي سوق وحير أنا هطلع أوكي هدرت إلياس ديكر كان جينا خير وحير فيا لأنه أنا شخم ليه وحير كتير كلا محبنا وحير كتير وكسولة وأنا شخلة مركز أسا إلياس ديكر كتير وانا هيو أيها ها ماما سو أنا إلياس وحير واضحنا إنه تخصنا وعايا يا خي ها هاي خمي فيها يس هاي ليتس جو اخي يا اخي هاي مع مع سي ياي يلا بي يلا يخلو يا اخي ما هاي سو بحشيك يا اخي يا يلا بدايك يا اخي غير الله يخ خلي غير الله هاي الياس يا ودع أول نوسا يا يوني كينغ أوكي هاي سور سور يا يوبي يا مخور يلا هادي أفتاد تمام كوشا لنا جاك بقى الكبتة لنا and we go يا مخور يا مخور يا مخور يا مخور سوك يا ماما انت نساسك لحية يا اخي يا اخي يا اخي الله الله هاي ترتيب انا نجي وين عندك هلا ما بي يا اخي ها هو يا اخي الياس ما انت ذكر يا يا اخي يا اخي يا اخي زودي هاي زودي يس يا اخي ما انت تدقق شكين وسايح بي خويا اي خويا تعمل عندي خبا يا عدو في خير الله يلا let's go هاي الياس ديار منتهي الله يغير هاي الباب كفور فور ها ما يفور وابحين هاي واضح لو دخيخة كوهر توراء الباب كفور يلا باي باي يا ادينا فور ما يفهموا انه استريا كور يا هي فور ها ما شاء الله ني كان شللن الا تنتهي الباب كروب اكس يا هاي باي الياس ما انت باورا مس بسكين يا مايا هاي وريا سوكي سوكي سوك الله نكا ما كن حايا ما قدرت ان بس كيلو نكوب حينا شام دخي خلايا وايا وينو دور هاي نكا جرا جرا دوس من كورتاغو هاي عاونين كلها ما وانت هاي باورك قدود نورا دينا الياس محاو ورا هذا دعلتنا الياس صبح وليو حناخ جرن جرن محا إيه سودي جيس يا لو حناخ أنا سودي ناي أو كجرا ها سوك سوك يا حدي فاي هاي ولا إلا يا أيدي كيا ها يس هاي الياس ماشي عم بوفق ليسنا سداس بانكو هذا هذا أنا إلياس نتذكر كينا وحير كتير واسكسول لا ونينا أنا إيه بس كل وذو وابسو دالما شن تخي خ توان تخي خلنا صوت هذا ما نفس وروي لا إلا جيم كينا والله بتوع جيمك أنا درت عن
guriga wax yar iskahagaajina 20 daqiiqo kadib shaqada mucarara. So yeah, hadhow maxamed aa videoga sii dhameystirayo. So hadab waa nii maclaameyna yes, waa inuu mar kale sabt inta anaa kasii qabanayo hadartan waa anigii oo la wareegay vlogga xoogaa koor baan ka imaanay meelaheyni shaqooyinkii iyo adiga waxyaalaheyni caashana waatana waa soo daabatay yuubi maanta soo baxday ilyaasna wuxuu jiraa meeshii ciyaalka lagu hanaaye waxaa noo soo diray message asiga oo wax loo akhrinaay sawiraan inuu soo diraa wuxuu maalintii sameynaya waxyaalaas soo safarku waa kana hadda arkaysiin shaashadani soo dhigaya waa uu jecel yahay horta asada wax uu akhrinaysid sawiraan buu waa kadaa tusiisi uu jecel yahay habeenkii buug iyo waxaas hadaa tustid oo waxaa oo rabaa inuu akhrisid marka dadka u ahaa inuu waxaan odhanaya uu jeclaaday uu jecelahay wax la akhriyo waa ognahay oo uu akhli badan yahay saanoo iraacay marka waa kasa xoogaa kadib aa doonayna asagana hal saac kadib inaa doono waaye yes waatana sheefkeena macalimadeena kulli shee waxaana kari biilkii bixin lahaan waa waxaan so maxaan u karana maata canjeero iyo maraq yes I like it. Yeah. So kan ilaas na waa kana ma ilaas bris ilaas kooni waa bris uu jecelnaa iyo waxaas hadoo diido bris oo yaalo jikadana waxaa noo soo waramaysay fanaanadiina ah okay pam pam waa soo diyaarinayna kadib aan ni soo laabana asxaabta salaada aan rabaa inaad dudugto بعد شوية وإذن صلاة بنايا أصحابتا هدرتان محا أصعنا وحا إيوذو يفيري وحا إيوذو سو وحاشا حاسكي دخول حبانا حاشا يا حاسكي دخول حبانا نسان لو قصد لكن ميخا حاشتا ليسن November the market sotere. Okay. Afar. Sadah afar. Shan. Bana shan. Bana. Ha ugu da. Ada afar la iskada. Okay. Will experience ma. Iskada ma marka maasha amal istaagt. Allahu akbar. Sa usoo khaate. Law maro inta. Okay, marka adartan dahiixad waxa isku jirnaa xaafadeen iyo meesha ilaas baawarka waa saddex daqiiqo isku dhex baaskiilkana waa shan baaskiil iyadoo ku baxaan wili ama ku baxaan maqaanta soo ya samara usoo dhawey baaskiil soo gaasa baaskiilna ku wareegay insha allah waa u baahanaa inaan soo gataa let's go mar walba u tagno asoo qaadayna asoo waxa weeye baahiya haysuna ماشي بسكو ديور يو حاس لو سينا يا حتا ني ما كان جاي روتي سي عند اوكي يا روتي اي بسكو لا ما تنسينا ناثينغ ايلس مركا صبحا اي بورصه ولا بار انا خر بورصه يا حتا غير ادم كو سو غدا او هنا بدا عبيت حتى مولول اون اون يوم جديد تمام بمشي في عيارة كلها شان ساعدت إيبار أنا وماشي جوغا يا حوك سوى النادا نورمال مكون أركوا سو أردا وسو عدا أنا سو أردا يا مركا يا لك ماش إنو سي جوغا ريح أوبن داجي مكوار أنتي يا كرا أخاذ لغوهي أربو خان كسينا بتو شوب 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 أيوه سكرد أصحابتا هدرتان حافظة أصعنا إنه بايا قايسة يا من إيرا بايا حس بيوك دي إسلام يا دي كان مفضل إنا الكرسي يا سو عدرتان حافظة قلينا
so yeah maxaa sameynaya wax kale لكن انت وحا كيابة صومالي لح ساعة عنتظر كلها الكل عنا لح ساعة لنا سديد ساعة ملاس عمل يا انتنا انتنا وحا العنا لابي ايطوانكي مارك العنا وعنتو كلها انت كل ملاها ساكو جرا عم ملاها انا اجرتا عم اشخين وسا عنتو وحا لسك عنا وروتي وحا لاس فهم واس بدا سد احمر كلها وحا العنا مجر ماشان يأهولن هل مرة أكل عنت كل العنا؟ أنت كله عنت كل عادة سكر. محرطة. وحلا صدق. محرطة هروة فيرك. محرطة. ها؟ إيه إيه. هذا ما أسكت ليش يا؟ شوك ما شاء الله. هذا. أكل. بريسك سكولا. سك سك أوكي. سحبت انت انا اني قداف اني قداف نع يلا دتك سلام انا دالي يوم بدها هاي دايم اسالك ما شخذ عيونك صوب حنيت اوكي نايس كل مع السلامة سحبت وينو مركلة فيديو قداف ودا شير قرية هذا نوع سبت انا كسو بيرد اوكي اوكي محسو ديسا ابلاس كوا حسيوين